Salut tout le monde. اليوم نكملوا la page 13 تاع السنة الخامسة. وصلنا لجو ميكسبريم أعبر. قبل ما نديروا التعبير راح نعطيكم بعض الملاحظات فيما يخص les deux auxiliaires يعني être ou avoir. Il existe deux auxiliaires être et avoir. Tous deux peuvent être utilisés tantôt comme verbe à part entière, tantôt comme auxiliaire. يعني عندنا زوج هادو لي زوكسيليير عندنا اتر وعندنا افوار نقدروا نستعملوهم وحدهم كفعل ونقدروا نستعملوهم كمساعد لافعال اخرى. نعطيكم مثال عندنا مع لوكسيليير افوار j'ai gagné de l'argent. هنا استعملناه كمساعد. Il a aidé le deuxième verbe اللي هو gagner. استعملناه في الباسي composé. J'ai gagné de l'argent. Bon هنا مازلنا احنا ما وصلناش لو باسي composé. Prochainement تاع الخامسة رايحين يدرسوا لو باسي composé. نركزوا فقط على الوظيفة تاع الفعل avoir و être. يقدر يكون وحده ويقدر يكون مساعد لفعل آخر. الجملة الثانية j'ai de l'argent. عندي المال. نشوفوا l'auxiliaire être. Je suis algérien. أنا جزائرية. Je suis né en Algérie. هنا استعملناه وحده وهنا استعملناه كمساعد للفعل naître. Donc عندنا هادو les deux auxiliaires ils font partie du troisième groupe. ينتميوا إلى المجموعة الثالثة. L'auxiliaire être هذا وقتاش نستعملوه؟ Il est utilisé pour exprimer un du sujet concerné, état ou une attitude. يعني نستعملوه باش نوصفوا الحالة أو الموقف. بالنسبة l'avoir, il est utilisé pour généralement il est utilisé pour montrer que le sujet possède quelque chose ou quelqu'un. Par exemple, je dis j'ai un beau bébé. هنايا je possède un bébé, c'est quelqu'un. Ou là, j'ai un beau cartable. Là, je possède quelque chose. Le verbe avoir veut dire posséder. Posséder يعني يمتلك. كي نمتلكوا حاجة نستعملوا avoir. كي نهضروا نوصفوا الحالة ولا الموقف تاعنا نستعملوا l'auxiliaire être. Bon, donc نشوفوا le verbe être ou avoir au présent. التلاميذ لازم يحفظوهم عن ظهر قلب يعني شفهيا وكتابيا. être je suis. نعطيكم طريقة للحفظ مثلا يقرأ ويدير épellation يعني بالحرف S U I S. Je suis S U I S. Tu es ES. Il ou elle est EST. Nous sommes. Vous êtes. Il ou elle sont. بالحرف nous sommes S-O-M-M-E-S. Vous êtes E-T-E-S. Ils ou elles sont S-O-N-T. نفس الشيء بالنسبة l'auxiliaire avoir بنفس الطريقة. J'ai A-I. Tu as A-S. Il ou elle a. Nous avons A-V-O-N-S. Vous avez A-V-E-Z. Ils ou elles ont O-N-T. بون خلصنا من الشرح ولا الملاحظة اللي عطيت لكم. دوكا نشوفوا التمرين اللي موجود في الصفحة 13. Je m'exprime à toi maintenant. Avec ton camarade, décris un animal sauvage de cette liste. Utilise la boîte à mots suivante. هنا décrit ماشي écrit. écrit يكتب و décrit يصف. رايحين نوصفوا هادو الحيوانات الأربعة اللي بروبوزاوهم لنا. عندنا الأول ليليفون الفيل، الثاني لو ليون الأسد، والثالث لا جيراف الزرافة، وعندنا لو زبغ. لو زبغ اللي هو حمار الوحشي. عندنا لا بواط اوتي هادو الكلمات اللي راهم ملونين لازم يفهموهم التلاميذ. لي بات هما الأطراف، لو كو الرقبة، دو ديفونس اثنين أنياب، لي تاش البقع، اون لونغ ترومب الخرطوم الطويل، اون كرينيير هو الفرو هذاك المحيط بوجه الأسد،
وعندنا لي زوغاي الأذنين وعندنا دو كولور مارون لون البني دي غيور نوار وخطوط سوداء. عندنا كي نبداو بالحيوان نشوفوا الاشياء اللي يمتلكها يعني الممتلكات تاع الفيل. مثلا نبداو بالفيل نقول ليليفون. اول حاجه نقول ليليفون est un animal sauvage. نقول واش عنده، نروح نقول واش عنده. نبدا اول جمله دائما نعرفوا الحيوان نقولوا ليليفون est un animal sauvage. نقطة. درك ما نزيدش نعاود l'éléphant. Il faut éviter la répétition. L'éléphant هو un nom masculin. On dit un éléphant. Donc je vais le remplacer par le pronom personnel اللي هو il. نروحو دوكا واش عنده. راح نستعملو مع الفعل avoir. alors مع il نقولو il a واش عنده une longue trompe يعني خرطوم طويل. ما نزيدش نعاود il a نزيد نكمل ندير فاصله ونكمل. هنا راح نديرو énumération يعني تعداد. راح نعددو الاشياء اللي يمتلكها. une longue trompe de grandes oreilles et de défense الأنياب تاعو من العاج. نقدروا نقولوا en ivoire. خلاص هذا تحصلنا على الفقرة الأولى تاع لو ليون. زيدوا الفقرة الثانية باردون تاع ليليفون. زيدوا لو ليون. لو ليون دائما الجملة نبداها بالماجيسكول. لو ليون نخلي ليسباس كما نشوفوا هنا نخليو ليسباس. لو ليون البياض. لو ليون كيف نعرفوا الاسد نقولوا est un animal sauvage. ولا نقدروا نقولوا le lion est le roi des animaux. هو ملك الحيوانات. et le roi des animaux. نقدر نغاردي la même phrase هذيك تاع un animal sauvage. إذا كان الحيوان المقترح أليف نقولوا domestique. domestique هي عكس sauvage. نحط نقطة نعوض لو ليون كيف بإل. نروحو لو فيرب avoir. il a نشوفو واش عنده. عنده هذيك لا كرينيير. لا كرينيير نقولو il a une belle crinière. نقولوا عنده تاني بالنسبة للبولاج يعني ما يغطي الجسم تاعو لونه بني. نقولوا هنايا il a une belle crinière foncée. Elle est plus foncée que bon. عندنا il a une belle crinière foncée. نقدروا نزيدوا نقولوا اللون تاعو مثلا بني. il est de couleur marron. لا il est marron. tout simplement il est marron. نقطة. انتهت الفقرة الثانية. نشوفوا لا جيراف. لا جيراف نديرو تعبير على لا جيراف. لا جيراف كيف نوصفوها نقولوا حيوان متوحش. est un animal sauvage. نقطة. هنايا عندنا لا جيراف. لا جيراف مؤنث إذن رايحة نعوضها
بالضمير المناسب للمؤنث اللي هو ال. واش نقولوا؟ نقولوا مثلا الاي تشتهر الزرافة بالطول. الاي trop longue، طويلة جدا. نقطة. ونروحوا son pelage est de couleur marron avec de grandes taches، ببقع كبيرة غالبا ما تكون صفراء اللون. يعني بقى لنا لو زبغ. كيف بالنسبة لو زبغ نقولوا لو زبغ est un animal sauvage. هذه الحيوانات كلها متوحشة. لماذا؟ لأنها تعيش في الغابة. ils vivent dans la forêt. le zèbre نعوضو بإل. نقولو il est noir، هو أسود اللون، avec des rayures blanches. c'est tout. هذه عبارة عن مدخل إلى التعبير الكتابي في جملة أو جملتين فقط. درنا لا ديسكريبسيون تاع لي زانيمو مع استعمال لوكسيليير être و avoir. السؤال اللي بعده connais-tu d'autres animaux sauvages présente-les à tes camarades. إذا كنت تعرف حيوانات أخرى متوحشة قدمها لأصدقائك بنفس الطريقة في جملة أو جملتين مع الوصف واستعمال être et avoir. Merci de m'avoir écouté.